السلام علیکم گلیں چاروکاں، یلیں چاروکاں، پلیں چاروکاں، ہر کجائے سلامت بات ئے۔ اے سفر مئے بنگیج مرچی حنیف دشتی ناما۔ حنیف منی دوستیں سنگتے نشتہ بحرینا۔ تو واجہ منا فرمائش کتگا کہ تو یک ویڈیوے بنائین، آ ویڈیو توکا خالص اوڑماڑا ظاہر بہ بی۔ تو ما گونڈکیں وتی قد ءَ، وتی ہما حیثیت ءَ گونڈیں یک ویڈیوے جوڑ کو۔ تو ما کوشش کو کہ ما ویڈیو توکا اوڑماڑا ءِ کمکے نظارگ ظاہر بکناں و حنیف جان ءِ دل وش بی۔ حنیف جان منی برات ایں، آئی دل وش بی، منی دل وش بی۔ اور شما سفر انجوائے کنے۔ اے ہوٹل ایں اور واجہ خدا بخش جاوید الشہزاد ءِ، شمارا ہر وقت ءَ ٹکٹاں دنت اور منی ہمراہ انت، باز وشی بوت، آئی وتی گونڈل گون انت، ہمراہ انت، انجوائے کنگائیں اورماڑے دریایا، باز وشی بیگائیں، یعنی باز انجوائے کنگائیں اور ما آئی ہمراہ انت، تر و تابا بگر بدارا۔ اور دریائیں، دریا شوقیں، ماڑے بلوچستان شوقیں دریائیں۔ مارا باز وشی بی۔ جاوید صاحب، دگہ جاوید سنگتے نظر آباد ءَ، اوشی شما ویڈیو چون بنائینے، بزاں شما گپ پیسرا کنے، رندا کنے، چطور ایں؟ انچو مسکرا جستے کتی۔ اور ظہور احمد ہم مئے ہمراہیں۔ تو ہمے طریقہ اے ندریں اے واجہیں برات حنیف دشتی ناما۔ تو حنیف جان، اے ویڈیو پہ تو ندریں۔ ہر کجائے سلامت بات ئے و سبسکرائب کرے مئے چینل ءَ۔